ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. مەن ۋەتەندە زۇلۇم چېكىۋاتقان ئاتا-ئانام ۋە ئۇرۇق-تۇغقانلىرىم توغرۇلۇق گۇۋاھلىق بەرمەكچى. مەن ۋەتىنىمىزنىڭ خوتەن شەھەر، ئىلچى شامالباغ 7-دادۈي، 3-كوچىدا ئولتۇرۇشلۇق. ئىسمىم بۇخەلچەم ئوبۇلقاسىم. مەن 2016-يىلى 8-ئايدا ئوقۇش ئۈچۈن چەت ئەلگە چىقتىم. مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن ئاتا-ئانام ۋە ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن بولغان نورمال ئالاقەم ئۈزۈلدى، يەنى ئالاقە قىلالمىدىم. مەن چەت ئەلگە چىقىپ 2 ئايدىن كېيىن، يەنى 2016 10-ئاي ئەتراپىدا دادامنىڭ ساقچىلار تەرىپىدىن تۇتۇپ ئەكېتىلگەنلىكى، تۇتۇپ ئەكەتكەندىن كېيىن ناھايىتى ئېغىر قىيىن-قىستاقلار ۋە ئىسكەنجىگە ئېلىنغانلىقى، قىيىن-قىستاقلار ناھايىتى ئېغىر بولغانلىقىدىن، دادامنىڭ ھەتتاكى يۈزى تونۇغۇسىز بولۇپ كەتكەچكە، شۇ ساقچىخانىدا ئىشلەيدىغان قوشنىمىزنىڭ ئوغلىنىڭ دادامنى تونۇيالماي قالغانلىقى، دادامنىڭ شۇ تۇتۇپ ئەكېتىلگىنىچە تاكى 2017 5-ئايغا قەدەر قەيەردە، قايسى تۈرمىدە ياشاۋاتىدۇ، قايسى گۇناھ بىلەن تۇتۇلدى، ھېچقانداق خەۋەر بولمىغانلىقى. 2017 5-ئايدا بولسا دادامنىڭ 12 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقى خەۋىرىنى ئالدىم. بۇ مېنىڭ دادام، كىملىك ئىسمى مۇتەللىپ ئابدۇۋايىت، 47 ياش. دادامنى ئاشۇنداق تۇتۇپ ئەكېتىپ، 12 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىپتۇ. دادام گۇناھسىز ئىدى. ئۇنىڭدىن كېيىن دادامنى تۇتۇپ ئەكەتكەندىن كېيىن، بىر ئايدىن كېيىن، يەنى 2016-يىلى 11-ئاي ئەتراپىدا ئاكام مېھرىبۇللا ئوبۇلقاسىم، 24 ياش، ئاكامنى ئۈرۈمچىدىكى مەلۇم بىر جازا لاگېرىغا، يەنى تەربىيەلەش نامىدىكى تۈرمىگە تۇتۇپ ئەكېتىپتۇ. تۇتۇپ ئەكەتكەندىن كېيىن، تاكى ھازىرغىچە، شۇ تۇتۇپ ئەكەتكىنىچە تاكى ھازىرغىچە، يەنى 2018 ھازىرغىچە ئاكامنىڭ ھېچقانداق ئىز-دېرىكى بولمىدى. ھېچقانداق خەۋىرى، قەيەردە، قايسى لاگېردا تۇرۇۋاتقانلىقى ھېچقانداق خەۋىرى بولماپتۇ. بۇ مېنىڭ ئاكام مېھرىبۇللا ئوبۇلقاسىم. ئاكاممۇ ناھايىتى گۇناھسىز، يۇۋاش، ئاشتا بالا ئىدى. گۇناھسىز، گەرچە گۇناھسىز بولسىمۇ، ئاشتا تۇتۇپ ئەكېتىپتۇ، تۇتۇپ ئەكەتكەنچە ھازىرغىچە ھېچقانداق خەۋىرى بولمىدى. ئۇنىڭدىن كېيىن ئاكامنى تۇتۇپ ئەكەتكەندىن كېيىن، مېنىڭ 15 ياشلىق ئىنىم ئابدۇۋەلى، ئۇنى ساقچىلار دادۈيگە ئاپىرىپ، ئۆزىنىڭ ئېغىر يېنىك ئىشلارغا، يەنى ھاراق بوتۇلكىلىرىنى توشۇش، ئاشتا ئېغىر ئىشلارغا ساپتۇ. كېچىلىرى پوستتا تۇرۇش دېگەندەك. ھەتتا ئۆيگىمۇ ھەپتە-ھەپتىلەپ كەتكىلى قويماي، ئاشتا قىيناپتۇ. كېيىن 2018-يىلى 1-ئايدا بولسا، تۇيۇقسىز گوبو ساقچىلىرى كېچە ئۆيگە باستۇرۇپ كىرىپ، ئۇكام ئابدۇۋەلىنى تۇتۇپ ئەكەتكەنچە، تاكى ھازىرغىچە قەيەردە قانداق ياشاۋاتىدۇ، ھېچقانداق خەۋىرى بولمىدى. بۇ مېنىڭ ئىنىم ئابدۇۋەلى. مۇشتا ئۇچىسىغا ساقچى فورمىلىرىنى كىيدۈرۈپ، ئاشتا يوللاردا پوستتا تۇرغىلى سېلىپ، ئۆيگىمۇ كەتكۈزمەي، ئاشتا ئۆزىنىڭ شەخسىي ئىشلىرىغا سېلىپ قىيناپتىكەن. ئۇنىڭدىن كېيىن تۇيۇقسىز تۇتۇپ ئەكېتىپ، ساقچىلار، گوبو ساقچىلىرى ھازىرغىچە ئىز-دېرىكى بولماپتۇ. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ ئائىلەمدىن باشقا يەنە بىر كىچىك ئىنىم، بۇ مۇھەممەد، 12 ياش. بۇنىڭمۇ قەيەردە، قانداق ياشاۋاتقانلىقى، مەكتەپتە ئوقۇيتتى. قانداق ياشاۋاتقانلىقى ھېچقانداق خەۋىرى بولمىدى. ئۇنىڭدىن سىرت، بۇ مېنىڭ ئانام ۋە سىڭىللىرىم. ئانام رۇزۇنسە نۇرى، 42 ياش، ۋە سىڭىللىرىم ئايشە، سۈمەييە، رازىيە، ۋە بۇ بولسا يەنە بىر سىڭلىم سۈمەييە ئوتتۇرىدىكى. بۇلارنىڭمۇ ھېچقانداق خەۋىرى بولمىدى. يەنى ئانام ۋە سىڭىللىرىم ۋە يەنە بىر ئىنىمنىڭ قەيەردە، ئۆيدىمۇ ياكى تەربىيەلەش لاگېرىدىمۇ، ھېچقانداق خەۋىرىنى بىلمەيمەن، ھېچقانداق خەۋىرى بولمىدى. ئۇنىڭدىن سىرت، چوڭ دادام بارتتى. چوڭ دادام 98 ياشقا كىرگەن، ناھايىتى ياشىنىپ قالغان. چوڭ دادامنىڭمۇ مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن قەتئىي ئالاقىلىشىپ باقمىدىم. تەن سالامەتلىكى ناھايىتى ناچارلىشىپ قالغان. ئەھۋالى قانداق، ھېچقانداق خەۋىرىنى بىلمەيمەن. دادامنىڭمۇ يۈرەك كېسىلى بارتتى، ئانامنىڭمۇ يۈرەك كېسىلى بارتتى. گەرچە ئۇلار كېسەل بولسىمۇ، خىتاي ھۆكۈمىتى بۇنىڭغا قارىماستىن، ئۇلارغا شۇنداق ئېغىر ئىسكەنجىلەرنى قىلىپ، قىيناپ، گۇناھسىز بولسىمۇ تۈرمىلەرگە سولاپ، ئاشۇنداق قىيناپتۇ. ئۇنىڭدىن باشقا، دادامنىڭ ئائىلىسىدىن دادام بەش بىر تۇغقان، دادامنىڭ ئاكا-ئاچىلىرى ۋە ئۇلارنىڭ ئائىلىسىدىكى پەرزەنتلىرى، نەۋرىلىرى، ئۇلار قانداق ياشاۋاتىدۇ، ئۇلاردىن ھېچقانداق خەۋىرىم يوق. ئۇنىڭدىن سىرت، ئانام ئالتە بىر تۇغقان، ئانامنىڭمۇ ئاكا-ئاچىلىرى، ئۇلارنىڭ ئۆيدىكى بالىلىرى ۋە نەۋرىلىرى، ئۇلاردىنمۇ ھېچقانداق، ھازىرغىچە ھېچقانداق ئالاقە قىلالمىدىم. ئۇلارنىڭمۇ ھېچقانداق خەۋىرى بولمىغۇلۇق. شۇڭا مېنىڭ قىلىدىغان شىكايىتىم شۇكى، خىتاي ھۆكۈمىتى مېنىڭ ئاتا-ئانامنى، ئاكامنى، ئىنىمنى، ئۇلار گۇناھسىز تۇتۇۋاپتۇ. ئەگەر گۇناھ بار دېيىلسە، شۇلاردا بار. چۈنكى گۇناھسىز ئادەملەرنى تۇتۇپ قىيناش، ئۇ بىر چوڭ جىنايەت. مەن ۋەتەندىن چىققان ۋاقتىمدا، ئاتا-ئانام، قېرىنداشلىرىم ھەممىسى ناھايىتى ساق-سالامەت، خۇشال، خاتىرجەم قاپ قالغانتى. شۇڭا مېنىڭ خىتاي ھۆكۈمىتىدىن تەلەپ قىلىدىغىنىم، ئاتا-ئانامنى، ئۇلارنى دەرھال قويۇۋېتىشىنى، گۇناھسىز بولغاندىن كېيىن، ئۇلارنى دەرھال قويۇۋېتىشىنى ۋە ئۇلارنىڭ بۇرۇنقى خۇشاللىقىنى ئەسلىگە كەلتۈرۈپ، ئۇلارنى جەم قىلىشىنى ۋە ئۇلارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى، يەنى ئىنسانىي ھوقۇقلىرىنى، كىشىلىك ھوقۇقلىرىنى قانۇنىي ھالدا قوغدىشىنى تەلەپ قىلىمەن. مەن بۇ داۋانى تاكى ئۇلار بىلەن ساق-سالامەت كۆرۈشۈپ، مەن ۋەتەندە، مەن چىققان ۋاقىتتا قېلىپ قالغاندىكىدەك، ئۇلار بىلەن ئاتا-ئانام، ئاكام، ئىنىم، ئانام ۋە باشقا سىڭىللىرىم، قېرىنداشلىرىم، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن ساق-سالامەت كۆرۈشۈپ، ئۇلار بىلەن جەم بولغان قەدەر بۇ داۋانى داۋاملاشتۇرىمەن، بۇ داۋانى توختاتمايمەن.